أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شروع اللہ دے نام نال نہایت ترس کرن والا بہت مہر کرن والا. يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين والمنافقين إن الله كان عليما حكيما واتبع ما يوحى إليك من ربك إن الله كان بما تعملون خبيرا وتوكل على الله وكفى بالله وكيلا ما جعل الله لرجل من قلبين في جوفه وما جعل أزواجكم اللائي تظاهرون منهن أمهاتكم وما جعل أدعياءكم أبناءكم ذلكم قولكم بأفواهكم والله يقول الحق وهو يهدي السبيل ادعوهم لآبائهم هو أقسط عند الله فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين ومواليكم وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم وكان الله غفورا رحيما. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا وإذ أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح وإبراهيم وموسى وعيسى ابن مريم وأخذنا منهم ميثاقا غليظا ليسأل الصادقين عن صدقهم وأعد للكافرين عذابا أليما. اے حبیب بچدا رہ اللہ تو تے نہ آکھے لگ بےایماناں تے منافقاں دے. اللہ ضرور سب کچھ جاندا ہے حکمتاں والا. تے تر اس حکم اتے جو اتردا ہے تیرے ول تیرے رب دی طرفوں. اللہ نو ضرور خبر ہے جو کر دیو تے بھروسہ رکھ اللہ اتے تے بتیرا اللہ کام بنان جوگا. نہیں بنایا اللہ نے کسے مرد دے دو دل اندر اودے تڑ دے تے نہیں بنائیاں بیویاں تساں دیاں سچ مچ دیاں ماواں تو ساڈیاں جنہاں نو ماواں آکھ بیٹھدے ہو
ते नहीं बनाए पालक तुसां दे पुत्तर तुहाडे। ਇਹ ਜੇ ਗੱਲ तुसां दी अपने मूहां नाल ते अल्लाह आखदा है सच ते ओह दसदा है राह। बुलाओ पालकां नूं उन्हां दे पिओआं दा आख के, ये पूरा इंसाफ है नजदीक अल्लाह दे। फिर जे न जानदे होवो उन्हां दे पिओआं नूं तां भरा ने तुहाडे दीन विच ते यार ने तुहाडे, ते नहीं है तुहाडे सिर कोई गुनाह जिस गल विच तुसी उक गए, पर जो नीयत कीती तुहाडे दिलां ने ते है अल्लाह बख्शनार मेहरबान। पैगंबर वधेरा नेड़े होए ईमानदारां नूं उन्हां दियां जानां नालों ते बीवियां ओहदियां मावां ने उन्हां दियां, ते साकेदार इक दूजे तो वधेरे नेड़े ने अल्लाह दे लिखे विच होर ईमानदारां ते वतन छड्डण वालियां नालों। पर ए जो करो अपने यारां नाल नेक सलूक, ए है गल किताब विच लिखी होई। जद लिया असां पैगंबरां तो इकरार उन्हां दा ते तैह थों ते नूह ते इब्राहिम ते मूसा ते ईसा मरियम दे पुत्तर तो ते लिया असां उन्हां सारियां तो इकरार पक्का, तां पुछे अल्लाह सच्चियां नूं सच उन्हां दा ते तैयार कीती सू बेईमानां लई दुख दी मार। يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنونا هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا وإذ قالت طائفة منهم يا أهل يثرب لا مقام لكم فارجعوا ويستأذن فريق منهم النبي يقولون إن بيوتنا عورة وما هي بعورة إن يريدون إلا فرارا ولو دخلت عليهم من أقطارها ثم سئلوا الفتنة لآتوها وما تلبثوا بها إلا يسيرا ولقد كانوا عاهدوا الله من قبل لا يولون الأدبار وكان عهد الله مسؤولا قل لن ينفعكم الفرار إن فررتم من الموت أو القتل وإذا لا تمتعون إلا قليلا قل من ذا الذي يعصمكم من الله إن أراد بكم سوءا أو أراد بكم رحمة ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا
قد يعلم الله المعوقين منكم والقائلين لإخوانهم هلم إلينا ولا يأتون البأس إلا قليلا أشحة عليكم فإذا جاء الخوف رأيتهم ينظرون إليك تدور أعينهم كالذي يغشى عليه من الموت فإذا ذهب الخوف سلقوكم بألسنة حداد أشحة على الخير أولئك لم يؤمنوا فأحبط الله أعمالهم وكان ذلك على الله يسيرا يحسبون الأحزاب لم يذهبوا وإن يأتي الأحزاب يودوا لو أنهم بادون في الأعراب يسألون عن أنبائكم ولو كانوا فيكم ما قاتلوا إلا قليلا اے ایمان والو یاد کرو احسان اللہ دا اپنے اتے جد آئیاں تساں اتے فوجاں پھر بھیجی اساں انہاں اتے ہوا تے فوجاں جڑیاں تسی نہیں ویکھیاں تے اللہ ویکھدا جو کر دیو دشمن جد آ گئے تساں اتے تواڈے اتاروں تے تساں دے ٹھاروں تے جد پاؤ گئیاں اکھیاں خوف پاروں تے پہنچ کے دل سنگاں تک تے زن کرن لگے تسی اللہ اتے کئی طرح دے زن اوتھے پرکھے گئے انہیں ایمان والے تے چونے گئے سخت چونیاں جانا یاد کرو او ویلا جد منافق لوکی تے او سارے جنہاں دے دلاں وچ رو گئے آکھن لگے سانو اللہ تے او دے پیغمبر نے فریب دے سوا کوئی وعدہ نہیں سی دتا تے جد آکھیا ایک ٹولے نے انہاں وچوں اے مدینے والیو کھلون دا تھاں نہیں تساں جوگا سو مڑ چلو تے چھٹی منگدا ایک ٹولا انہاں وچوں پیغمبر تو آکھدے نے ساڈے گھر سونجے نے تے نہیں او سونجے دراصل نہیں چاہندے نے پر نسنا تے جے فوجاں وڑ آؤندیاں انہاں اُتے شہر دے کناریاں تو پھر سوال پیندو نے فتنے وچ شریک ہون دا تاں لے ملدے اے گل تے دیر نہ کر دے اس وچ پر تھوڑی تے ضرور اقرار کر چکے سن اللہ نال ادوں پہلے ਭਾਈ ਨਾ ਫੇਰਨਗੇ ਪਿੱਠਾਂ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਇਕਰਾਰ ਦੀ ਪੁੱਛ ਹੋਣੀ ਹੈ ਹਬੀਬ ਤੁਸੀਂ ਆਖੋ ਨਾ ਨਫਾ ਦੇਗਾ ਤੁਹਾਨੂੰ ਨਸਣਾ ਜੇ ਨਸੋਗੇ ਮਰਨੇ ਜਾਂ ਮਾਰਿਆ ਜਾਣੇ ਤੋਂ ਤੇ ਤਦ ਫਲ ਨਾ ਪਾਓਗੇ ਪਰ ਥੋੜਾ ਆਖੋ ਕੌਣ ਹੈ ਉਹ ਜਿਹੜਾ ਬਚਾਵੇ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਤੋਂ ਜੇ ਚਾਹੇ ਤੁਹਾਨੂੰ ਦੁੱਖ ਦੇਣਾ ਜਾਂ ਚਾਹੇ ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਮਿਹਰ ਕਰਨੀ ਤੇ ਨਾ ਮਿਲੇਗਾ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਸਵਾ ਅੱਲਾ ਦੇ ਕੋਈ ਹਮਾਇਤੀ ਤੇ ਨਾ ਮਦਦਗਾਰ ਜ਼ਰੂਰ ਜਾਣਦਾ ਹੈ ਅੱਲਾ ਅਟਕਾ ਰੱਖਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ तुसां विचों ते आखण वालियां नूं अपने भरावां नूं चले आओ साडे वल ते आप नहीं आउंदे लड़ाई विच पर थोड़ा दरेख करके तुसां तो फिर जद आवे खौफ दा वक्त वेखें तू उन्हां नूं तकदे ने तेरे वल पाउंदे ने डेले उन्हां दे ओदे वांगू जिस उत्ते गश पैंदा मौत नाल फिर जद जांदा रहे खौफ चिर चिर करके बोलदे ने तुसां उत्ते त्रिखियां ज़बानां नाल लालच करके माल उत्ते इन्हां नहीं मन्निया फिर उगत गमाइयां अल्लाह ने कमाइयां उन्हां दियां ते है ये कम अल्लाह अगे सौखा ये समझदे ने हमला करन वालियां फौजां चलियां नहीं गईयां अजे ते जे फिर आ जाण फौजां तां दिल चाहणे पई किसे तरह ओ बाहर गए हुंदे पिंडां विच ते पुछया करदे खबरां तुहाडियां ते जे हुण तुसां कोल लड़ाई विच घट ही हिस्सा लैण لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا
ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم إن الله كان غفورا رحيما ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم وقذف في قلوبهم الرعب فريقا تقتلون وتأسرون فريقا وأورثكم أرضهم وديارهم وأموالهم وأرضا لم تطئوها وكان الله على كل شيء قديرا तुसां ਲਈ ਜ਼ਰੂਰ ਚੰਗੀ ਹੈ ਕਰਨਾ ਪੈਰਵੀ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਉਹਦੇ ਲਈ ਜਿਹੜਾ ਉਮੀਦ ਰੱਖਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਸਵਾਬ ਦੀ ਤੇ ਦਿਨ ਆਖਰਤ ਦੀ ਤੇ ਯਾਦ ਕਰਨਾ ਅੱਲਾ ਨੂੰ ਬਹੁਤ ਤੇ ਜਦ ਵੇਖਿਆ ਸੱਚੇ ਇਮਾਨਦਾਰਾਂ ਨੇ ਦੁਸ਼ਮਣ ਦੀਆਂ ਫੌਜਾਂ ਆਖਿਓ ਨੇ ਇਹੋ ਜੋ ਵਾਅਦਾ ਦਿੱਤਾ ਸੀ ਸਾਨੂੰ ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਤੇ ਸੱਚ ਆਖਿਆ ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਤੇ ਨਾ ਵਧਾਇਆ ਉਹਨਾਂ ਦਾ ਪਰ ਈਮਾਨ ਤੇ ਕਬੂਲ ਕਰਨਾ ईमानदारां विचों ਉਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਸੱਚ ਕਰ ਵਿਖਾਇਆ ਜੋ ਇਕਰਾਰ ਕੀਤਾ ਸਣੇ ਅੱਲਾ ਨਾਲ ਫਿਰ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇਹ ਜਿਹੜਾ ਪੂਰੀ ਕਰ ਚੁੱਕਾ ਅੱਲਾ ਦੇ ਰਾਹ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਹੋਣ ਦੀ ਸੁਖਣਾ ਆਪਣੀ ਤੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਨੇ ਜਿਹੜਾ ਅਜੇ ਉਡੀਕਦਾ ਹੈ ਤੇ ਬਦਲਿਆ ਨਹੀਂ ਨੇ ਜ਼ਰਾ ਬਦਲਣਾ ਇਹ ਸਭ ਇਸ ਵਾਸਤੇ ਹੋਇਆ ਤਾਂ ਬਦਲਾ ਦੇ ਅੱਲਾ ਸੱਚਿਆਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਸੱਚ ਦਾ ਤੇ ਅਜ਼ਾਬ ਕਰੇ ਮੁਨਾਫਿਕਾਂ ਨੂੰ ਜੇ ਚਾਹੇ ਜਾਂ ਤੋਬਾ ਪਾਏ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਅੱਲਾ ਜ਼ਰੂਰ ਹੈ ਬਖਸ਼ਣਹਾਰ ਮਿਹਰਬਾਨ ਤੇ ਰੱਦ ਕੀਤਾ ਅੱਲਾ ਨੇ ਬੇਈਮਾਨਾਂ ਨੂੰ ਸਮੇਤ ਉਹਨਾਂ ਦੇ ਜੀ ਸੜਨੇ ਦੇ ਹੱਥ ਨਾ ਲੱਗਿਓ ਨੇ ਕੁਝ ਬਲਾਈ ਤੇ ਆਪ ਸੰਭਾਲ ਲਈ ਅੱਲਾ ਨੇ ਈਮਾਨਦਾਰਾਂ ਦੀ ਤਰਫੋਂ ਲੜਾਈ ਤੇ ਹੈ ਅੱਲਾ ਜ਼ੋਰਾਵਰ ਜ਼ਬਰਦਸਤ ਤੇ ਉਤਾਰ ਦਿੱਤਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਲਿਆਂ ਤੋਂ ਜਿਨ੍ਹਾਂ ਮਦਦ ਕੀਤੀ ਸੀ ਦੁਸ਼ਮਣ ਦੀਆਂ ਫੌਜਾਂ ਦੀ ਕਿਤਾਬ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚੋਂ ਤੇ ਪਾ ਦਿੱਤੀ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਅਜਿਹੀ ਦਹਿਸ਼ਤ ਜੇ ਇੱਕ ਟੋਲੇ ਨੂੰ ਅੱਜ ਤੁਸੀਂ ਜਾਨੋਂ ਮਾਰਦੇ ਹੋ ਤੇ ਕੈਦ ਕਰਦੇ ਹੋ ਦੂਸਰੇ ਟੋਲੇ ਨੂੰ ਤੇ ਵਾਰਿਸ ਕਰ ਦਿੱਤਾ ਤੁਹਾਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਮੀਨ ਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰਾਂ ਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਲਾਂ ਦਾ ਤੇ ਉਸ ਜ਼ਮੀਨ ਦਾ ਜਿਸ ਉੱਤੇ ਤੁਸੀਂ ਕਦੇ ਪੈਰ ਨਹੀਂ ਧਰਿਆ ਸੀ ਤੇ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਹਰ ਕਾਸੇ ਉੱਤੇ ਵਸ ਚੱਲਦਾ يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا
وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما يا نساء النبي من يأت منكن بفاحشة مبينة يضاعف لها العذاب ضعفين وكان ذلك على الله يسيرا ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا اے حبیب اپنی بیویاں نو آخ دیو جے تسی جیونا دنیا تے سنگار اس دا چاہندیاں ہو تاں آؤ میں توڑ دیاں تانوں تے سونی طرح دی خلاصی کر دیاں تواڈی جے تسی چاہندیاں ہو اللہ تے او دے پیغمبر نو تے آخرت دے گھر نو تاں ضرور اللہ نے تیار کیتا ہے نیک بختاں لئی جڑیاں تسی ہو ثواب بڑا اے پیغمبر دی ازواج جڑی کرے گی تساں وچوں بے حیائی دا کام کھلا کھلا دوری پے گی اونوں مار دونی تے ہے اے کم اللہ اگے سوکھا تے جڑی فرما برداری کرے تساں وچوں اللہ تے او دے پیغمبر دی تے کرے نیک کم دیاں گے اسی اونوں ثواب اودا دوہرا تے تیار کیتی اساں او دے لئی روزی عزت دی اے پیغمبر دی ازواج تسی نہیں ہو ہما شما عورتاں وانگو جے ڈردیاں رہو سو مہین آواز نہ کرو گل کرنے وچ پھر لالچ کرے گا جس دے دل وچ رو گے تے آکھو سیدھی گل دستور دی تے آرام نال بہو اپنے گھراں وچ تے سنگار نہ وکھاندیاں پھرو وانگو نادانی دے ویلے پہلے دے تے درست پڑھو نماز تے دیو زکات تے آکھے لگو اللہ تے او دے پیغمبر دے نرا ایہو چاہندا ہے اللہ جو دور کرے تساں تو گندگی اے نبی دے گھر والیو تے پاک کرے تانوں خوب پاک کرنا تے یاد کردیاں رہو جو پڑھیاں جاندیاں نے تواڈے گھراں وچ آیتاں اللہ دیاں تے حکمت اللہ ضرور ہے پیش جان دا خبردار إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات
والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا وإذ تقول للذي أنعم الله عليه وأنعمت عليه أمسك عليك زوجك واتق الله وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وطرا وكان أمر الله مفعولا ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما बेशक मुसलमान ते मुसलमानियां ते ईमानदार ते ईमानदारनियां ते बंदगी विच लगे रहन वाले ते बंदगी विच लगे रहन वालियां ते सच्चे ते सच्चियां ते मेहनत सहन वाले ते मेहनत सहन वालियां ते नीवे रहन वाले ते नीवियां रहन वालियां ते खैरात करन वाले ते खैरात करन वालियां ते रोजेदार ते रोजेदारनियां ते राखी करन वाले अपने नगेज़ां दी ते राखी करन वालियां ते याद करन वाले अल्लाह नूं बहुत ते याद करन वालियां जरूर तैयार कीती अल्लाह ने उन्हां दी बख्शिश ते सवाब बड़ा ते किसे ईमानदार दा काम नहीं ते ना किसे ईमानदारनी दा जद मुकर्रर कर चुके अल्लाह ते पैगंबर ओदा इक काम ए जो रहे उन्हां दा इख्तियार खुद अपने काम विच ते जेड़ा बेफरमानी करे अल्लाह ते ओदे पैगंबर दी सो जरूर राहों भुल्ला खुला खुला भुलना हबीब ते जद तू आखण लगो ओनू जिस उत्ते एहसान कीता अल्लाह ने ते एहसान कीता तू
भई रहन दे अपने कोल बीवी अपनी ते डर खुदा तो ते छुपाना से तू उदों अपने जी विच जिस गल नूं अल्लाह ने ज़ाहिर कर देना है ते तू डरना है लोकां तो ते अल्लाह दा वडेरा आके जो डरे तू उस तो। फिर जद पूरी कर चुका ज़ैद उस औरत तो गरज अपनी ब्याह दित्ती असां ओ तैनू तां ना रहे ईमानदारां उत्ते तंगे अपने पालकां दियां बीवियां विआह लैण विच जद ओ पूरी कर चुकन उन्हां तो गरज अपनी ते है हुक्म अल्लाह दा करन वाला। नहीं है पैगंबर उत्ते कुछ तंगी उस कम दे करन विच जो ठहरा दिता ओनू अल्लाह ने। इहो दस्तूर रिहा है अल्लाह दा उन्हां लोकां विच जो गुजरे ने अगे ते है हुक्म अल्लाह दा तकदीर कते। एह सुन्नत है उन्हां लई जेड़े पहुंचांदे ने पैगाम अल्लाह दा ते डरदे ने उस तो ते नहीं डरदे किसे तो सिवा अल्लाह दे ते बतेरा है अल्लाह लेखा लैन जोगा। लोको नहीं है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम प्यो किसे दा तुहाडे मर्दां विचों पर पैगंबर है अल्लाह दा ते खातमुन नबीयीन ते है अल्लाह हर कासे दा जानू। يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا يا أيها الذين آمنوا إذا نكحتم المؤمنات ثم طلقتموهن من قبل أن تمسوهن فما لكم عليهن من عدة تعتدونها فمتعوهن وسرحوهن سراحا جميلا يا أيها النبي إنا أحللنا لك أزواجك اللاتي آتيت أجورهن وما ملكت يمينك مما أفاء الله عليك وبنات عمك وبنات عماتك وبنات خالك وبنات خالاتك اللاتي هاجرن معك
وامرأة مؤمنة إن وهبت نفسها للنبي إن أراد النبي أن يستنكحها خالصة لك من دون المؤمنين قد علمنا ما فرضنا عليهم في أزواجهم وما ملكت أيمانهم لكي لا يكون عليك حرج وكان الله غفورا رحيما ترجي من تشاء منهن وتؤوي إليك من تشاء ومن ابتغيت ممن عزلت فلا جناح عليك ذلك أدنى أن تقر أعينهن ولا يحزن ويرضين بما آتيتهن كلهن والله يعلم ما في قلوبكم وكان الله عليما حليما لا يحل لك النساء من بعد ولا أن تبدل بهن من أزواج ولو أعجبك حسنهن إلا ما ملكت يمينك وكان الله على كل شيء رقيبا اے ایماندارو یاد کرو اللہ نو بہت سارا یاد کرنا تے بے عیب آکھو نو وڈے ویلے تے لوڈے ویلے اوہو ہی ہے جڑا مہر کردا تساں اُتے تے فرشتے اودے رحمت دی دعا کردے نے تاں کڈے تانوں ہنیریاں تو چانن وال تے ہے ایمانداراں اُتے مہربان دعا انہاں دی سلام میں جس دن ملن گے انہوں تے تیار کیتا سو انہاں لئی ثواب سونا اے پیغمبر اساں بھیجیا تینوں گواہی دین والا تے خوشخبری دین والا تے ڈران والا تے سدنے والا اللہ والو دے حکم نال تے دیوا چمکدا بنا کے تے خوشخبری دے ایمانداراں نوں پئی انہاں لئی اللہ والوں بزرگی ہے بڑی تے ہرگز نہ آکھے لگ بے ایماناں تے منافقاں دے تے پرواہ نہ کر انہاں دے ستانے دی تے بھروسہ کر اللہ اُتے تے بتیرا اللہ کام بنان جوگا اے ایماندارو جد نکاح کیتو جے ایماندارنیاں نال پھر چھڑ دتو جے انہاں نوں پہلے اس دے جو ہاتھ لاؤ انہاں نوں تاں نہیں تساں دا انہاں اُتے حق عدت دا جس نوں پورا کرواؤ سو تریور دیو انہاں نوں تے چھڑ دیو انہاں نوں سونی طرح چھڈنا تریور شلوار قمیص تے چادر نوں آکھدے نے اے پیغمبر اساں حلال رکھیاں نے تیرے لئی او عورتاں تیریاں جنہاں نوں دے چکا ہے مار انہاں دے تے جنہاں دا مالک ہویا ہاتھ تیرا انہاں وچوں جڑیاں لیاندیاں اللہ نے تیرے وال تے تیاں تیرے چاچے دیاں تے تیاں تیری پھوپھی دیاں تے تیاں تیرے مامے دیاں تے تیاں تیری ماسی دیاں جنہاں وطن چھڑیا نال تیرے تے حلال کیتی عورت ایماندارنی جڑی بخشے جان اپنی پیغمبر نوں جے چاہے پیغمبر پئی نکاح کر لے اونوں اے نیری تیرے لیے رعایت ہے سوا ہور ایمانداراں دے اسی جاننے ہاں جو ٹھہرا دیتا ہے اساں عام مومناں اُتے انہاں دیاں بیویاں دے حق وچ تے انہاں دے ہتھاں دے مال دے حق وچ تے تانوں اے حبیب اس خاطر مستثنا کیتا ہے تاں نہ رہے تیرے اُتے تنگی تے ہے اللہ بخشنہار مہربان حبیب تینوں اختیار ہے پچھیرے رکھیں تو
जड़ी नू चाहे उन्हां विचों ते जगह दे तू अपने कोल जड़ी नू चाहे ते जड़ी नू तेरा जी चाहे उन्हां विचों जड़ियां नू तू किनारे कर दिता सी तां नहीं कुछ गुनाह तेरे सिर। ए हुक्म है वधेरा नेड़े इस दे जो ठंडियां रहन अखियां उन्हां दियां ते ना चुरन ते राजी रहन उतने उत्ते जो दिता तू उन्हां सारियां नू ते अल्लाह जानदा है जो तुहाडे दिलां विच है ते है अल्लाह सब कुछ जानदा तहम्मुल वाला। नहीं हलाल ने तेनू औरतां एदू पिछे ते ना ए जो बदल लैं तू इन्हां नाल होर औरतां भावें जेकर खुश करे तेनू हुसन उन्हां दा, पर जिसदा मालिक हो गया हथ तेरा ते है अल्लाह हर कासे उत्ते निगहबान। يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم إلى طعام غير ناظرين إناه ولكن إذا دعيتم فادخلوا فإذا طعمتم فانتشروا ولا مستأنسين لحديث إن ذلكم كان يؤذي النبي فيستحيي منكم والله لا يستحيي من الحق وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب ذلكم أطهر لقلوبكم وقلوبهن وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما إن تبدوا شيئا أو تخفوه فإن الله كان بكل شيء عليما لا جناح عليهن في آبائهن ولا أبنائهن ولا إخوانهن ولا أبناء إخوانهن ولا أبناء أخواتهن ولا نسائهن ولا ما ملكت أيمانهن واتقين الله إن الله كان على كل شيء شهيدا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما
اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا اے ایماندارو نہ وڑو پیغمبر دے کری پر جو اجازت ملے تانوں روٹی کھان واسطے نہ اڈیکو اس دے پکڑنے دا وقت پر جد سدے جاؤ تد ضرور جاؤ پھر جد کھا چکو تد کھلر جاؤ تے بیٹھے نہ رہو دل لگا کے گلاں وچ اے کام ضرور رج پجاندا ہے ساڈے پیغمبر نوں پھر او سنگدا سی تساں تو تے اللہ نہیں سنگدا سچی گلوں تے جد منگو انہاں دیاں بیویاں تو لوڑ دی چیز تد منگو انہاں تو پردے دے پچھوں اے کام جے خوب صفائی والا تواڈے دلاں لئی تے انہاں دے دلاں لئی تے روا نہیں ہے تانوں اے جو رنج پچاؤ اللہ دے پیغمبر نوں تے نہ اے جو نکاح کر لو بیویاں اودیاں نوں پیچھے او دے کدے اے ضرور ہے جے اللہ دے نزدیک بڑا گناہ جے تسی ظاہر کرو کوئی چیز یا او چھپاؤ سو اللہ ضرور ہر کاسے دا جانو ہے تے نہیں کچھ گناہ عورتاں دے سر پردہ نہ کرنے وچ اپنے پیواں تو نہ اپنے پتراں تو تے نہ اپنے بھراواں تو تے نہ اپنے بھراواں دے پتراں تو تے نہ اپنی بھیناں دے پتراں تو تے نہ اپنی عورتاں تو تے نہ اپنے ہتھاں دے مال غلاماں تو تے بچدیاں رہو اللہ تو اللہ دے ضرور سامنے ہے ہر چیز اللہ تے او دے فرشتے ضرور رحمت بھیجدے نے پیغمبر اتے اے ایماندارو رحمت بھیجو اس اتے تے سلام آکھو سونا سلام آکھنا جڑے ستاندے نے اللہ تے او دے پیغمبر نوں ضرور پھٹکاریا انہاں نوں اللہ نے دنیا تے آخرت وچ تے تیار کیتا انہاں لئی عذاب خوار کرن والا تے جڑے ستاندے نے ایمانداراں تے ایماندارنیاں نوں بن کسے گناہ دے جو کیتا ہونے سو انہاں چکیا ہے بھار تہمت دا تے ظاہر گناہ دا يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما لئن لم ينته المنافقون والذين في قلوبهم مرض والمرجفون في المدينة لنغرينك بهم ثم لا يجاورونك فيها إلا قليلا ملعونين أينما ثقفوا أخذوا وقتلوا تقتيلا سنة الله في الذين خلوا من قبل ولن تجد لسنة الله تبديلا يسألك الناس عن الساعة قل إنما علمها عند الله وما يدريك لعل الساعة تكون قريبا إن الله لعن الكافرين وأعد لهم سعيرا خالدين فيها أبدا لا يجدون وليا ولا نصيرا يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسولا وقالوا ربنا إنا
وأطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيلا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا اے حبیب آکھ دے اپنی بیویاں نو تے اپنی ਧੀਆਂ ਨੂੰ ਤੇ ਈਮਾਨਦਾਰਾਂ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਨੂੰ ਲਮਕਾ ਲੈਣ ਆਪਣੇ ਮੂੰਹਾਂ ਉੱਤੇ ਕੁਝ ਚਾਦਰਾਂ ਆਪਣੀਆਂ ਇਹ ਹੈ ਵਧੇਰਾ ਨੇੜੇ ਇਸ ਦੇ ਜੋ ਪਛਾਤੀਆਂ ਜਾਣ ਫਿਰ ਕੋਈ ਨਾ ਸਤਾਣੇ ਤੇ ਹੈ ਅੱਲਾ ਬਖਸ਼ਣਹਾਰ ਮਿਹਰਬਾਨ ਜੇ ਵਰਜੇ ਨਾ ਰਹਿਣਗੇ ਮੁਨਾਫਿਕ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਰੋਗ ਹੈ ਤੇ ਝੂਠ ਤੁਮਾਣੇ ਵਾਲੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਤਾਂ ਅਸੀਂ ਮਗਰ ਪਾ ਦਿਆਂਗੇ ਤੈਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਫੇਰ ਰਹਿਣਾ ਨਾ ਪਾਣਗੇ ਤੇਰੇ ਕੋਲ ਇਸ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਪਰ ਥੋੜਾ ਛੁਟਕਾਰੇ ਹੋਏ ਜਿੱਥੇ ਨਜ਼ਰ ਪੈਣ ਫੜੇ ਜਾਣ ਤੇ ਮਾਰੇ ਜਾਣ ਵੱਡ ਵੱਡ ਕੇ ਇਹ ਦਸਤੂਰ ਬੱਧਾ ਹੋਇਆ ਅੱਲਾ ਦਾ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨੇ ਪਹਿਲੇ ਤੇ ਹਰਗਿਜ਼ ਨਾ ਵੇਖੇਗਾ ਅੱਲਾ ਦੇ ਦਸਤੂਰ ਦਾ ਬਦਲਣਾ ਪੁੱਛਦੇ ਨੇ ਤੈਨੂੰ ਲੋਕ ਕਿਆਮਤ ਦਾ ਹਾਲ ਤੂੰ ਆਖ ਉਹਦੀ ਖਬਰ ਹੈ ਨਿਰੀ ਅੱਲਾ ਕੋਲ ਤੇ ਕਿਹਨੇ ਦੱਸਿਆ ਤੈਨੂੰ ਸ਼ਾਇਦ ਕਿਆਮਤ ਹੋਵੇ ਨੇੜੇ ਅੱਲਾ ਨੇ ਜ਼ਰੂਰ ਫਿਟਕਾਰਿਆ ਬੇਈਮਾਨਾਂ ਨੂੰ ਤੇ ਤਿਆਰ ਕੀਤੀ ਉਹਨਾਂ ਲਈ ਬਲਦੀ ਅੱਗ ਸਦਾ ਰਹਿਣਗੇ ਉੱਥੇ ਸਾਰੀ ਉਮਰਾਂ ਨਾ ਲੱਭੇਗਾ ਕੋਈ ਹਮਾਇਤੀ ਤੇ ਨਾ ਮਦਦਗਾਰ ਜਿਸ ਦਿਨ ਉਥੱਲੇ ਜਾਣਗੇ ਮੂੰਹ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਗ ਵਿੱਚ ਆਖਣਗੇ ਹੈ ਸਾਡੀ ਇਹ ਮੰਦੀਏ ਅਸਾਂ ਕਾਸ਼ ਹੁਕਮ ਮੰਨਿਆ ਹੁੰਦਾ ਅੱਲਾ ਦਾ ਤੇ ਆਖੇ ਲੱਗੇ ਹੁੰਦੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਤੇ ਆਖਣਗੇ ਸਾਡੇ ਰੱਬਾ ਅਸਾਂ ਆਖਿਆ ਮੰਨ ਲਿਆ ਆਪਣੇ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਤੇ ਆਪਣੇ ਵੱਡਿਆਂ ਦਾ ਫੇਰ ਭੁਲਾ ਦਿੱਤੋ ਨੇ ਸਾਨੂੰ ਰਾਹ ਸਾਡੇ ਰੱਬਾ ਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੁਨਾ ਅਜ਼ਾਬ ਤੇ ਲਾਨਤ ਪਾ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਬੜੀ ਲਾਨਤ يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما اے ایماندارو نہ ہوو انہاں وانگو جنہاں ستایا موسیٰ نو پھر ظاہر کر دیتا بے عیب ہونا ادا اللہ نے اس گلوں جو آکھیو نے تے ہے سی اللہ کو عزت والا اے ایماندارو بچو اللہ تو تے آکھو گل سدھی سوار دے گا تانوں کم تواڈے تے بخشے گا تانوں گناہ تواڈے تے جڑا آکھے لگے گا اللہ تے اودے پیغمبر دے سو اس نے پائی بڑی مراد اساں وکھائی امانت آسماناں تے زمین تے پہاڑاں نو پھر قبول نہ کیتو نے جو چکن اس نو تے ڈر گئے اس تو تے چک لیا اس نو آدمی نے ضرور ہوئے ظالم نادان تاں عذاب کرے اللہ منافقاں تے منافقنیاں نو تے شرک کرن والیاں تے شرک کرن والیاں نو تے معاف کرے اللہ ایمانداراں تے ایماندارنیاں نو تے ہے اللہ بخشنہار مہربان